الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والأولياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا فرمان عالی شان ہے کہ جیڑھا بندہ میری ذات دے اتے ہک دفعہ درود شریف پڑھدے، اللہ تبارک و تعالیٰ اوں بندے دے 10 گناہ معاف فرما ݙیندے اور 10 درجے بلند کر ݙیندے۔ اساں مسلمانیں کوں وی چاہیدا ہے کہ جتنا تھی سکے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی ذات دے اتے درود شریف دے نذرانے پیش کروں۔ تمام حضرات پڑھو، صلوا علی الحبیب صلی اللہ تعالیٰ علی محمد، صلوا علیہ وآلہ وبارک وسلم۔ عزیزان گرامی، اڄ آپ حضرات کوں نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے صحیح طریقے دے حوالے دے نال وضو دا مکمل طریقہ ݙسیسوں۔ آپ حضرات کوں گزارش ہے کہ ایں ساری ویڈیو کوں ݙیکھ تے اڳلے دوستیں تک پہنچیسو اور سارے چینل کوں وی سبسکرائب کریسو۔ اساں تہاکوں ہیں وجہ توں آہدوں جو ساری ویڈیو کوں اڳوں تے پہنچاؤ۔ وجہ اے ہے جو کیا پتہ کوئی بندہ اپݨے وضو دے دوران، جیڑھے ویلے او بندہ وضو کریندے، وضو دے دوران کیا پتہ اوں بندے کنے کوئی نہ کوئی غلطی تھی ویندی ہووے۔ اس وجہ توں اساں آہدوں کہ اے ساݙی ویڈیو ݙیکھ کے او بندہ جیڑھیاں غلطیاں وضو دے دوران کریندے، او غلطیاں اپݨے کوں تسلیم کر گھنے اور نماز دا صحیح وضو کرے۔ احباب ذی وقار، حدیث پاک دے اندر آندے کہ جیڑھا بندہ باوضو رہندے، اوں بندے دی مثل او بندہ ہے جیڑھا بندہ روزہ رکھ تے سم ویندے۔ حدیث پاک دے اندر آندے کہ باوضو بندے کوں اتنا ہی نیکیاں ملدین جتنا ہی روزے دار کوں نیکیاں ملدین۔ ہݨ ݙیکھو کہ اتنا ثواب ہے وضو دا۔ احباب ذی وقار، وضو کنے پہلے ہر مسلمان کوں چاہیدا ہے کہ پاکی حاصل کر گھنے، پاکی حاصل کر تے اچی جگہ دے اتے ٻہوݨا اور کعبہ شریف دی طرف نگاہ کرݨا، اے عمل جیڑھا ہے، اے مستحب عمل ہے۔ کعبہ شریف دی طرف منہ کر تے ٻہوݨا اور اچی جگہ دے اتے ٻہوݨا، ایندے بعد وضو کیتے نیت کرݨا اور دل دے نال تسلیم کرݨا، اے وی سنت ہے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا فرمان ہے، جیڑھا بندہ وضو دی نیت کریندے اور دل نال تسلیم کریندے، اے میں محبوب دی سنت ہے۔ احباب، نیت کرݨ دے بعد اے وی نیت ہووے کہ میں وضو کریندا پیاں اور وضو کر تے میں اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر ویساں، اللہ تعالیٰ دے ذکر و اذکار کریساں۔ حضرات محترم، سب توں پہلے آپ حضرات کوں پتہ ہووے کہ وضو دیاں ترے سنتاں ہن اور چار فرض ہن۔ سنتیں دے اندر جیڑھا بندہ وضو کریندے، جیڑھے ویلے او بندہ ہتھ دھویندے، پہلی جیڑھی سنت ہے ہتھ دھووݨا، اور ݙوجھی سنت غلولی کرݨا، تریجھی سنت ہے نک دے اندر پاݨی سٹݨا۔ تفصیل نال تہاکوں ݙساؤں کہ جیڑھے ویلے بندہ ہتھ دھویندے، ترائے دفعہ ہتھ دھووے، اوندے بعد جیڑھے ویلے ہتھ پاݨی دے اندر اگھار گھنے، ٹوٹی بند کر تے صحیح معنی ہتھیں دے انگلیں دا خلال کرے۔ ترائے دفعہ مرچے تک ہتھ دھووݨے۔ ہتھ دھووݨ دے بعد غلولی کرݨے ترائے دفعہ۔ حضرات محترم، جیڑھے ویلے بندہ وضو کرے، وضو دے دوران الاوݨا جائز کائنی۔ بعض شریعت دے اندر ایویں ہے کہ جیڑھا بندہ وضو کریندے، وضو دے دوران اللہ تبارک و تعالیٰ اپݨی رحمت دے فرشتے بھیج ݙیندے۔ او فرشتے کیا کرݨ آندن؟ او فرشتے آندن، حتیٰ کہ اتنا وی فرمایا ڳئے کہ جیڑھا بندہ وضو دا جتنا ہی لحظہ او وضو کریندے، اتنا ہی لحظہ اللہ تعالیٰ دی رحمت دے فرشتے اوں شخص دیاں نیکیاں لکھدے رہ ویندن۔ جیڑھے ویلے بندہ وضو دے دوران الا گھندے، اللہ تعالیٰ دی رحمت دے فرشتے وی ہٹ ویندن اور او بندہ نیکیں کنے وی آزاد تھی ویندے۔ احباب ذی وقار، وضو کرݨ، وضو دے دوران جیڑھے ویلے بندہ ہتھ دھویندے، ہتھ دھووݨ دے بعد غلولی کرݨا ترائے دفعہ، ہتھ دے اندر، سڄے ہتھ دے اندر پاݨی بھر تے منہ دے اندر سٹݨا۔ اگر تہاݙے کنے مسواک ہے، مسواک نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی سنت مبارکہ ہے۔ مسواک وی کرو، اگر مسواک ہے تاں۔ مسواک اگر کائنی، سڄے ہتھ دی شہادت آلی جیڑھی انگل ہے، ایں انگل کوں اپݨے ݙندے نال صاف کرو۔ جیڑھے ویلے بندہ مسواک کرے، مسواک جیڑھے ویلے کرے، نیت ایہا ہووے کہ میں مسواک کریندا پیاں، ہیں زبان دے نال، ہیں منہ دے نال اللہ تعالیٰ دی لاریب کتاب وی پڑھساں اور اللہ تعالیٰ دا ذکر و اذکار وی کریساں۔ غلولی جیڑھے ویلے بندہ کر گھنے، اگر بندہ ہے روزہ دار، اوندے اتے لازمی ہے کہ او بندہ غرارہ نہ کرے۔ اگر او بندہ روزہ دار کوئی نہیں، اوکوں چاہیدے کہ او غرارہ کرے، منہ دے اندر پاݨی سٹ تے تلویں ساہ کوں اتے چھکے۔ اے ہے غرارہ، پاݨی کجھ ڳلے دے اندر ویندے، ڳلے دے اندر کوئی خراش ہے، کوئی گند خراب ہے، او پاݨی دے ذریعے دے نال، او ساہ دے ذریعے دے نال او نکل آندے۔ غلولی کرݨ دے بعد تریجھی جیڑھی سنت ہے، او ہے نک دے اندر پاݨی سٹݨا۔ اگر بندے کوں ہے روزہ، اوکوں چاہیدا ہے کہ پاݨی نک دے اندر اس طریقے دے نال سٹے کہ پاݨی نرم گوشت تک ونڄے۔ اگر او بندہ روزہ دار کائنی، اوکوں چاہیدا ہے کہ پاݨی اس طریقے دے نال سٹے کہ او پاݨی نک دی نرم ہݙی تک، یعنی کہ نک دے آخری حصے دے تک ونڄے۔ جیڑھے ویلے بندہ نک دے اندر پاݨی سٹ گھنے، اوندے بعد کھٻے ہتھ دی آخری انڳل، چھوٹی انڳل جیڑھی ہے، او نک دے سوراخیں دے اندر مارے اور نک دے وچ جتنا وی میل کچیل ہے، او صاف کر گھنے۔ حضرات محترم، وضو دے دوران بندہ کوشش کرے کہ پاݨی کوں ضائع نہ کرے۔ پاݨی دی فضیلت دا اوں بندے کوں پتہ ہے جیڑھے بندے کنے پاݨی کائنی۔ حضرات محترم، پاݨی ہک اللہ تعالیٰ دی ٻہوں وݙی نعمت ہے اساں مسلمانیں کیتے۔ ہݨ ݙیکھو کہ ہک بندے کنے پاݨی ہے پیا، اوکوں تے پتہ کائنی جو پاݨی دی کتنا ہک فضیلت ہے۔ پاݨی دا احترام، پاݨی دا ادب، اے چیزاں اگر پچھݨن تساں ہنیں لوکیں کنے پچھو جیڑھے لوک پاݨی مل گھندن۔ پیوݨ والا پاݨی جیڑھا ہے، او بندے مل گھندن۔ ہیں وجہ توں فرمایا ڳئے کہ وضو دے دوران پاݨی کوں ڈھیر ضائع نہ کرو، پاݨی کوں ضائع جیڑھا بندہ کریندے، او گناہگار ہے۔ احباب ذی وقار، اے سنتاں ہن۔ سب توں پہلے ہتھ دھووݨا اور اوندے بعد غلولی کرݨا، غلولی کرݨ دے بعد نک دے اندر پاݨی سٹݨا۔ آپ حضرات کوں التماس ہے کہ انشاءاللہ کل آپ حضرات کوں وضو دے فرض صحیح معنی اور تفصیل دے نال ݙسیسوں۔ تہاکوں چاہیدا ہے کہ اے جیڑھی ویڈیو ہے وضو دیاں سنتاں، آپ حضرات کوں چاہیدا ہے کہ اڳلے لوگیں تک، اپݨے دوست احباب تک پہنچاؤ، تاکہ او ایہو جیہاں غلطیاں اپݨے اندر جھانک تے ݙیکھن جو ایہو جیہاں غلطیاں ساݙے اندر ہن یا کائنا۔ اگر ہوسن، او اے ویڈیو ݙیکھ تے او اپݨے غلطیاں کوں تسلیم کر گھنسن۔ ایں ویڈیو دا اجر اور ثواب تہاکوں وی ملسی اور ساکوں وی ملسی۔ کوئی لالچ دل دے اندر نہ ہووے، نیک اور صحیح نیت ہووے۔ صحیح نیت دا مقصد اے ہے کہ اللہ تبارک و تعالیٰ اوں نیک ویڈیو دا اجر اوں بندے کوں وی ݙیوے اور اوندا اجر جیڑھا ہے اوں طبقے آلے مولوی کوں ݙیوے جیڑھا بندہ اے مسئلے مسائل تساں آپ حضرات کوں ݙسیندے۔ انشاءاللہ کل آپ حضرات کوں وضو دے فرائض تفصیل دے نال ݙسیسوں۔ آپ حضرات کوں اپیل ہے کہ ساݙے ایں شاہد سعیدی بیان کوں سبسکرائب کر تے لائک کریسو اور ݙوجھے لوگیں تک وی پہنچیسو۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں اور ساکوں صحیح معنی زندگی گزارݨ دی توفیق عطا فرماوے۔ آمین بجاہ النبی الامین صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم۔